به نام یاد و خدای مهربان، سلام و عرض و ادب دارم خدمتی یکایک شما عزیزان در هر کجا که هستید. امیدوارم در کنار خانوادهتان در خوشحال باشید. امروز آمدیم در شهر فردریکستاد و قرار است که سری بزنیم به جاهای تاریخی این شهر و زیربناهای این شهر را به تصویر بکشانیم. امیدوارم که تا آخر از این برنامه را ما را همراهی کنید و با ما باشید تا با هم از زیبایی های این شهر لذت ببریم. امروز قرار است با هم سفر دلنشینی داشته باشیم به سمت شهر زیبای فردریکستاد، سفری که از شهر استانگه آغاز می شود. تصاویر و ویدیوهای ما از همینجا از استانگه شروع می شود، جایی که آرامش، طبیعت و ساده زندگی کردن در کنار هم قرار گرفتند. در این مسیر همراه می شویم با جاده های تماشایی نروژ، جاده هایی که از میان جنگل های سرسبز، دشت های باز و چشمانداز های نفسگیر عبور می کنند و حس آزادی و آرامش را به آدم ها هدیه می دهند. این سفر فقط یک مسیر نیست، روایتی است از زیبایی های طبیعت، از سکوت دلنشین جاده ها. دوستای به نهایت گرامی، نزدیک شدیم در شهر فردریکستاد و با ما تا آخری برنامه باشید تا بریم شهر فردریکستاد را زیر ذره-بین بگیریم و برای شما اکسپلور کنیم تا شما هم اگر احیانا یک روز مسیر کامده ای طرف بردن و بین از اینجا از این شهر دیدن کنید و همراه فامیل محترمتان و یا تنهایی همراه دوستایتان از این شهر لذت ببرید. جای دیدنی زیادی دارن و میریم تا جاهای دیدنی را از اونجا برای تان اکسپلور کنیم. با ما باشید تا آخرین برنامه را. سلام و درود دوباره. بازم شما را خوش آمدید میگیم به شهر فردریکستاد. ما رسیدیم در شهر فردریکستاد و آمدیم تا از این شهر دیدن کنیم و جاهای زیبا و دیدنی را همراه شما عزیزان شریک کنیم. احیانا اگر یک روزی با فامیل یا دوستانتان میخواید از این شهر دیدن کنید، کمی اطلاعات برایتان ارائه میکنم که چی ویژگی هایی داره در این شهر و تاریخچه از این شهر و کجا گری خورده و از چی زمان و از چی موقعیت این شهر یک شهر خودکفا شده یا چرا نام از این شهر به نام فردریکستاد شناخته میشه. پس با ما باشید تا آخر ویدیو را. اگر بخواهیم کمی به گذشته شهر فردریکستاد برگردیم، باید به قرن 16 میلادی سفر کنیم. این شهر در سال 1567 و به دستور پادشاه فردریک دوم ساخته شد، زمانی که شهر قدیمی سارسبورگ در جریان جنگ ها تخریب شده بود و نیاز به یک شهر جدید و مستحکم در این منطقه احساس می شد. فردریکستاد از همان ابتدا با هدف دفاعی طراحی شد. به همین دلیل بخش قدیمی آن با دیوارهای سنگی، خندقها و ساختار منظم ساخته شد تا بتواند در برابر حملات دشمنان مقاومت کند. نکته جالب اینجاست که شهر قدیمی فردریکستاد امروز یکی از سالمترین و بهترین نمونه های شهرهای قلعه‌ای در شمال اروپا به شمار می رود، جایی که هنوز هم میتوان رد پای تاریخ چند صد ساله را در کوچه ها و ساختمان های آن دید.
در طول زمان این شهر از یک پایگاه نظامی به یک شهر زنده و فرهنگی تبدیل شد. شهری که امروز تاریخ و زندگی مدرن را در کنار هم حفظ کرده است. و شاید همین ترکیب گذشته و حال است که فردریکستاد را تا این اندازه خاص و دیدنی کرده است. در ادامه بیشتر با جزئیات این شهر آشنا می‌شویم. Hei, velkommen tilbake. Da vi fant en som vet litt mer om den korpsen og den historie som vi har sett rundt her. Ja. Hva heter du? Jeg heter Toril. Toril, jeg heter Jon. Ja. Hyggelig å møte deg. Ja. Og så vil jeg gjerne om du kunne forklare litt for oss, og hva er det historie av den avdelingen her, og hva er det historie av den korpsen her? Ja, det er kong Fredrik 4. som står på sokkelen her. Ja. Han kom på besøk hit til Fredrikstad i 1704. Ja. Og da hadde han en egen tamburavdeling som møtte han her og tok han imot når han kom med skip. Han kom med skip hit. Og det er den tamburavdelingen som marsjerte forbi her. Ja. Det er en kopi, eller en prøve på en kopi av det. Og vi som står her og steker vafler, vi er i sivilavdelingen. For på 1700-tallet så hadde de med seg, når de skulle ut i krigen, så hadde de med seg damer, konene sine for eksempel, til å lage mat og til å stelle med dem og til å reparere uniformer og ting. Så det er det vi driver med. Vi syr skjorter og vi syr pene kjoler når vi skal på ball og så prøver vi å Toril er ferdig der, tror jeg. Ja. Og så hvert år, siste helgen i mai, det var da han kom på besøk. Okay. 31. mai i 1704. Så hver siste helg i mai så har vi stort arrangement her, som vi kaller for Kongen kommer. Da kommer kongen, en som spiller konge. Og da er det stort arrangement her med boder og med vaffel og med opptreden der borte ved slaveri, der som vi holder til da. Der borte ved Magenta. Ja. Så det er veldig kort oppsummert. Nei, det er veldig fint forklart, faktisk. Det er jeg skjønte ganske bra. Ja, så fint. Det er veldig fint. Og det er det hvor ofte egentlig er den korpsen går her? I dag er det åpning av okay, så det er frimarkedet. Ja. Og de tar også imot oppdrag til bryllup, og kan de leie inn tamburavdelingen da, til det. Okay. Og 17. mai er vi jo først i 17. mai-toget, og forskjellig. Vi prøver å lage et bilde av sånn som det var på 1700-tallet, sånn som Fredrikstad var den gangen. Prøver å formidle det så godt vi kan. Tusen takk for den fin forklaring. Ja. در این سفر ما فقط با یک شهر آشنا نشدیم، بلکه تجربه فراتر از یک بازدید ساده را با هم رقم زدیم. در کنار هم نه تنها از تاریخ و گذشته شهر فردریکستاد آگاه شدیم، بلکه قدم زدن در دل این تاریخ را هم حس کردیم. کوچه ها، بناها و فضاهایی که هر کدام داستانی برای گفتن داشتند، اما این سفر فقط به تاریخ محدود نشد. در کنار خانواده عزیز از طبیعت زیبا و آرامش بخش این شهر هم لذت بردیم. از مناظر چشم نواز، از هوای پاک و از لحظه هایی که در کنار هم به خاطره های ماندگار تبدیل شدند. شاید زیبایی واقعی این سفر در همین ترکیبی ساده اما ارزشمند بود. آگاهی، طبیعت و بودن در کنار کسانی که دوستشان داریم. امیدوارم شما هم از همراهی با ما در این سفر لذت برده باشید و توانسته باشید حتی برای دقایق این حس خوب را با ما شریک شوید. تشکر و از همراهیتان تا این بخش از برنامه و تا دیدار آینده. خدا یار و نگهدار همه شما عزیزان.